اسمي عزيزة الحمادي من فيفين مقيمين. إيه وهون جيراننا لما تهجروا من عفرين استقبلناهم وسكناهم عنا بالبيت، والله واعتبرناهم نحن عيلة من يعني من عيلتنا، ما في فرق نحن لا بين كردي ولا عربي، كلياتنا شعب واحد وشعب سوري، ما في فرق والله. والحجة أنا عندي إياها يعني بغلات أمي، ولما بصير مشاكل بالبيت عنا بيني وبين يعني اللي هون بالبيت يعني بيجوا هن بيصلحوا بيناتنا، بترك البيت بقول لها يا حجة البيت هذا بيتك، تقول لي خلص روحي، بترجعي برجع بلاقي كل شيء على ما هو، مأمنة فيهم والله. ولحد الآن ما صار صار لهم عندي شي سنة ونص لا في إشكالات ولا أبدا، والحمد لله نحن وياهم مبسوطين. وهاي هن بسألوهم كمان يعني نحن لحد الآن لا زعجناهم ولا زعجونا. الحجي بروح لعند الحجي بقول له كذا كذا، بقول لي ايه خلاص بترجم له بالكردي فهمني. ما بصير نحن كلياتنا شعب واحد وما في فرق بين عربي وكردي، هاي فتنة صارت أصلا، ما في فرق إيش كردي وإيش عربي، كلياتنا شعب سوري ووطن واحد. إيه وافقت أنا، يعني عندي بيت فاضي والحمد لله. أنا كمان قبل ما هن تهجروا كمان أنا تهجرت، كمان بركت ببيوت العالم، الشيء اللي هن عدى عليهم كمان نحن عدى علينا، كمان أنا باركت ببيوت العالم. أنا يعني عندي بيت فاضي ما أبركم فيه، أبركم بالشارع وأترك البيت فاضي ما بصير. أمينة عصمة راشو وأجدر صونيمة نحي شارة وكذا مرسمو ميركري جي نحي شارة ومرسمو جي يعني عويان جي أوكا سارابضم نحيوكا يارنا الحمد لله أم جاوي خروزينة وجي روزينة وأم جيرونة خوج روزين جيروني ما جيرونة أم جي عارفين دار كاتن اشتاوز الموت صار ما الحمد لله لورا الماجي ساكرن وأوي ماجي أوكرن أموتن حوشي بملكيجي ولا رندنا الحمد لله جديك بوفكي ما تشيترن بركات بيرسن ما جو أم كي كدارن كدنارن أم روس شير حالو لوتن جي مارن بكيف أم دعيشن وجنك جرند وميرك جرند قشكي خو جرندنا الحمد لله سلاماتنا أم خاودكن ناترس ناتش نا أري نانو يورم أم روبن دينيو خراش بكن جيروني ما فرنده پر پر يعني پرنده مرجي وجنجي وقشكي خوجي أم نكون سردان كن يعني پارچاک نو بیام کنم به هفت را بخون و شیوک بیام به هفت را دخون بخوجی دادیم اجی دادم گنده و اما او دکن به هفت را دعیشن ام نکن نارندیو بکن ولا پیباز کی وینه دادیم خیر ام برا بکن ولا جا فهم دکن بس افر نکن بفتنیم خیر اشوری زور غبکم نو فهم دکم یعنی بین چه و او به قلم فهم دکم خیره عجبی بخوجیش من فهم دکن از اون وعد بیم چه ندیم چه بعض اب دستا او دکم شورات گندی او دکم از اونو حسیب در اوانو دبیم. بتحكي معاي بفهم يعني احيانا بحكي معاها بتقلي فهمت بس ما بتحسن ترد، بسأل الحجي بتصير بضحك بقول لي هيك بدها. امبارح رحت لعندها قلت لها حجة بدي سكينة، قال سكينة؟ قلت لها ايه من عندكم؟ قال ما لكم عندي سكينة. لك يا حجة اجل حجي قال ايش بك؟ قلت لها جاي ادفع لك الحج بدي سكينة استعير منها افرم طبخة اطبخ. قال لي خلص هالمرة لا تذبحي فيها وهي سكينة. قلت لها انا بدي من عندكم بدي افرم فيها اطبخ الي. مگو کرد من یو بواره تاته دویس كاني فوجو قاسي. هي امبارحه صارت معنا مشان السكين. دول عمتين بدار الغدنا جيروني ما قلت ما سقيرو دكن او دكن ام كده كان ما سقير او دكن نو ولا الحمد لله يعني تشتي او ما بيني ما دتناي امو تناوتن الحمد لله بخل مولي ام مولي ولا كلفاتي عندنا المول به بخده انا يعني جنك بتاني به دار دار ماريكي از وارم جام غندروينم ساعتكي ديديو كلفاتي غندوت ادار مولا كي شورو دور بكم خده كلفاتي ابنا مرجني ابنا عيب جام غندروينم مش كلوك چه به دار چه به ام دبن عيب ماگرنا رمبن لاوده اشتايرو مازمن ونا وانا اكي دربوز به كلفات لغيو معاوش كره دكي فقوري دقل شخانه حطي بودي بعضي تاكي او دكي.